ابا تو منی گپا گوش دار۔ اے گلگلی بر کو، چو بی پہ تو چتر بی جنا۔ باکر کرا ما چاراں باریں چچو مردم شا کشتا کہ باری منی بی بی۔ انو زاناں تو کجا منی شکلا چارگا ئے؟ من ترا گرک دئیں تو منی گرکا نزورے۔ تاکہ مالاریا من مکشی تو منا جست نہ کنے۔ اے سکیں آڑالیں و سبیلیں مردماں۔ بجنا بکشتے شچے بھروسہ۔ کریم منا مٹ مکن، آ کریم بوتا، ما افرازاں۔ شاری تو کہ افراز ئے نا، گڑا وتی ہیالداری ءَ بکن۔ اے شر ترا پٹگا نا، اے باکر و عنایت نا، سکیں ناشریں مردماں، شر زانی منی علاقہ ءِ مردماں۔ بیا واجہ تو 500 کلر سامان ءَ وتی ہیالداری ءَ بکن۔ چو مبیت پر رندا بگوشے کہ منا شما حال نہ داتا۔ شر وشیں، اللہ ءِ باہوٹے۔ تئی ناکوا و جنا مارا کریم ءِ دستا ژنژنت کنائینتا و ما ترا ژنژنت کنیں۔ ابا، وتی دو سیری دستا استعمال کن، بجنی۔ من چو ترا کار نی، ایشی منی دو سیری دست وا بستاں۔ منی ژنژنت کنگا شمارا چی فائدہ رسی؟ اگہ چوشیں مردے برو ناکو واحدا بگرے ژنژنت کن گڑا۔ بلے ترا کیا گوشتا مالا چی زبر دے بیا ادا، او ادا پلی است۔ تو اودا چہ زبر دات اتکگے ہمیدا؟ مالاری ایشا چول آتکا تئی و ایر نہ، گلگلی ترا گون نیستی۔ جنتئی یو کہ ایشا لاپ ٹونگ ٹونگ بکئے۔ ناکو واحد۔ تچ، کجا تچے روے؟ تو ہر کجا برے ما ترا یلہ نہ کنی بری۔ بگری۔ من رویں سمی حالا گریں و تو برو مالاریا بگر چون چون کن۔ آ گپ تئی صحیح، من مالاریا چون چون کی تو بل روے ترا عبدالواحد ژن ژن کن۔ ابا من رویں۔ من سمی حالا گریں کہ سمی چیا چوش کنائینتا۔ من چو تو برو۔ مرچی۔ برو ابا مالاریا گندے۔ مرچی مالاری نہ بچی، دو سیری دستا ما مالاریا گر۔ کجے مالاری؟ داکا مالاریا؟ مالاری چی کنے؟ تئی پتا راہ داتا کریم کہ برو پتا و چوکا بکش۔ ہاں، ما دور داتا لاش کپتا۔ راہ دے چنتی بیارتی۔ تئی خیال چی بازار تو مارا رمبک ٹمبک کتا۔ انگر بازار نہ تو وش گپی کنے۔ تئی پتا ہی مال مجتا، بگو گڑ دگہ مال لی راہ دے۔ پتا شر کتا کریم پرماتا ترا چپتا کو دور داتا۔ شما چی سمجھے کہ ما پت و چک پشت دی؟ ہاں، ما جتا دور داتا ژن ژن کتا۔ برو لاش چنے چست کنے۔ ہم روگا مالاریانی بنڈکا بالٹیا کا۔ تئی پتا بگو ہرچ زمی جنے بیا۔ نہ کنے نہ تے کارا۔ اگہ مالاری گندے یک ٹپ پہ بو، متی شکلانا چاری۔ انو زاناں تو کجا منی شکلا چارگا ئے؟ من ترا گرک دئیں تو منی گرکا نزورے۔ تاکہ مالاریا من مکشی تو منا جست نہ کنے۔ چو مکہ قربانا، مالاریا مکش منی حقا مزور۔ تاکہ مالاری زندگیں تو راہا نیائے۔ منی گرکا تو نزورے۔ مالاری لیزکاری منا داں۔ من وا روگایاں۔ بلے مالاری اعلانا گوش دار۔ اے سکیں آڑالیں و سبیلیں مردماں۔ بجنا بکشتے شچے بھروسہ۔ ہاں، ترا چون تو نورنڈگائے؟ انو عنایت اتکا پاد شپاد دے مردم کی داتا شتا۔ عنایت چیا اتکا؟ عنایت ما و ای مرد کریم پرماتا، ایشاں بجاں شری پاد و دستا پروش، ایشاں انچو بکن، ای ترگی مباں، ای پدا مرچی منی لوگا پترتا، ای چو سرپد نباں، منی ہلا ما وت یک وڑے ایشاں بکناں ای پتا چکا۔ ای کجا گو شتاں گڑا؟ پس الے ہمے کسانیں دروازگ چہ در اتکو شو۔ شر ایشی ما وت رہی رواں، ای چو سرپد نباں ای پت چک۔ ابا تو منی گپا گوش دار، ای گلگلی بر کو، چو بی پت چک تر بجنا۔ اے تو ایشانی واسطہ ما گلگلی و ٹیٹی لانکا بکناں برواں؟ اے منی پاد برمشاں نا، اے پت و چک دا پل پروشاں۔ منا ایشانی واسطہ ٹیٹی ء گو کلاش ء ضرورت نہیں۔ من وت ایشانی دیما بوشتانا، اے 12 پل پروشاں منی دیما۔ اے چوشیں دلیریں مردم نہ۔ اے تئی کرا مردم ادا لوگا موجود نبی، تو جنینے تئی کرا کایاں ادا تئی چماں سراپیناں۔ من رواں ادا عنایت ء گو باکر کرا، من چاراں باریں چیچو مردم شاں کشتا کہ باری منی بی بی۔ منی پریشان مبی، ترا وت سرپد بے ما شانی گوما کجا طریقہ بکناں۔ شمے دست ترا نہ رسی، شما کروا پالام کنگا ئے۔ شمے دست عبدالواحد ءَ نہ رسی، منا جنگا ئے۔ چوشیں مرد ءَ برو عبدالواحد ءَ بجنے گڑا۔ بس، نوں منا معاف کنے، من پدا غلطی نہ کنیں۔ ترا چون معاف کنیں؟ تو منی چک ءِ دشتار برتا۔ من نزانت اشی دشتارے ہستے۔ من پدا روت ملک ءَ مالارا۔ ترا ہما شرطا من معاف کنیں۔ ترا اگاں آپی غیرتی ما تو وتی بیگا زورے روے مالارا، ورنہ دوبارہ ترا ما ادا دیست، تئی بچگ ءِ امکان کم ایں۔ شر، ما دکا روی ملکا چی، ما نزانت کہ اے ملک ءِ مردم چوشی ناشریں مردم آں۔ تو بسمجھ تئی آخری روچ ایں۔ او مرد، مالاری پالاری، من گڑا کس پجا نیاری، نہ واحدا پجا کاری، نہ ہچ دگرا پجا کاری۔ گڑا بزاں کہ تئی قبر ہمدا بو۔ ہاں، تو بے گو گدو کاٹار کجا روئے تو؟ اے نندگی جاگہ نہیں، جلدی گیش کر روے مالارا۔ مالارا؟ مالارا چی است کہ من بیائیں گو؟ تو منی جنے، مار جاگہ روی، تو بیا گو۔ اے باکر چک من جنا، تو نیائے گو، ما شتا گڑا۔ پدا منی شکلا نہ گندے ہو۔ شر تو برو، منی پت ادا نہیں۔ منی مستر منی پت ایں۔ منی پت راضی بی، من ترا پدا فون کنی، گڑا پدا منی رندا بیا۔ بس شر گڑا ما شتا، ما پکا ادا نشت نہ کنی ہو۔ اے پت و چک شومے گمڑی دمبا کپتگا، منا مکش شر، ما دکارو مالا شر وشوڑا۔